بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. حضرت مندو نن توستا زدو ویڈیو کوم نوی موبائل نا انشاءاللہ مانے موبائل چکن دے اپنی مدد آپ تحت بنے او خوشتل لو ما غدر مسافر ہوتا ہوئی خو مسافر بزن کر گڑے ہو حالانکہ خدمات در طول دے مسافر دے پارا کوم فبارال نو ٹوری او بس اللہ دی مجھتا دو موبائل قدرمان کی او بختوار کی انشاءاللہ مجھے بتو سے خدمات فری آف کوسٹ اینی ٹائم کو خیر سا کلا پوسیبل بھی اور ان شاء اللہ مجھ سراؤ سے تو نن پہلا موبائل پہلا ویڈیو پہلا ولاگ اگورے اور لازمی کمنٹ سو کہ پلیز چھ مو دو نئے موبائل سنگ دے او گیس کے چھ مو دو موبائل کم یو موبائل دے پوش ڈیر زبردست موبائل ملو شو اور بس ان اس میں بدیر کی اوخ سن لو اور پہلا ولاگ دے خیر سا دے مو دو موبائل اور روان دے نو شار نیم خیر سا دوستا بوزا کوریج کون خیر سا اسے مجھ سراؤ سے عزت مند مجھے روز سیدھے انشاءاللہ بس تو خیلو نا راو اشتلو موسم خونن ماشاءاللہ دا سے کرمی کو چری دل لکنا چی یال دین نا دے خوش شکر دے بس وریس پکے زیرو سی پا بوکی اور بات بھی لگی چی موسم نورمخ کے سنگے دے خوریس پکشتا دے وقت ویڈیو دیرہ بینتہا گرمی اوٹری دیرہ رسا رسا خیلی درد رسا لکه مسافرونو بایگانو دی ویدیو برا که رزمی کومنٹو که صرف یس او نو که خیر دی دیر که تکلیف نشه که ولی ما کوه صرف اونلی یس او نو که یس وو که خودو پوچم چیرا کولیٹی بیست او کنو مو کنو بازو بایم چیرا کولیٹی شانه دا و ای هوب چی تو سو بودو کولیٹی پاشوی خرسا لکه چی ما تا خود رشا لگی و تا زی برسنگ دا پاتن لگی پیو تا مجھے انٹریو کے لئے خیر سا ہمیں اولو پا بیو تا رور سی دلو شارنا او دیر گرمی والی ہوں گرمی دیتا تو پاپو بازور دے او آر ٹیم بیزی بھی او دا غلط چی ہر قسم سیز ہر قسم آئٹم تو سی تا پاپو بازور کی ملوی سی اس مولا دے پاپو ہسپیٹل میا راشید حسین شہید اسپتال سر مولا بس پروسو کو دا پاپو اسپتال دے دلتا کہ دا سے ڈرائیونگ دے بچا اور بچاو زون بچکا و بل بچکا وہ اس کے کچھے رہے پا اصول رول لینو بس بے وکول بے وپوتے بھی ہیں بے ویلیسو منٹے سا پار پا بندو بندو کے کہیں داگا دے سینہ سکول چین سب پٹوپ یو دیشی اس کو یہ لوگا کہ پٹوپ سینہ سکول دے ہاں سینہ پبلک سکول چی ایڈوکیشن لے ہو سرخا لگی ہے چیرہ بیسٹ شد ہے
دغه دی موږ خټک گیټ بس راورسې ان شاء الله نه جوړ شو خټک گیټ دغه دی دا وکیا دا به دغه لار ته مشکلی درونه دا چرار صالح خان ته خصوصا چې موږ روان یو سي ان جی اچو نو ګیسټ په اړه به مخکې سفر کوم را